السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وصلنا للإكزارسيس 2 في لي بويسونس. عندنا كالكولي، عندنا A4 facteur 1 moins 2 puissance exposant moins 2 divisé par 2 sur 3 exposant moins 1. Solution. نديرو لا سوليسيون. لاحظوا معايا هنايا عندي هنايا غنبداو بداخل اونتر بارونتيز، داخل الاقواس نحطو 4 1 موان 2 بويسونس. لاحظوا عندي 2 بويسونس موان 2 راه هي 1 sur 2 بويسونس 2. جبناها من الدرس، كتقول a بويسونس موان n هي 1 sur a puissance 1 sur 2 puissance 2 متفقين، divisé par 2 sur 3 puissance moins 1. لاحظوا عندي هنايا 4، عندي هنايا 1 sur 2 puissance 2 هي 1 moins 1 sur 4. 2 puissance 2 راه هي 1 sur 4 divisé par 2 sur 3 moins 1. هنا شنو غنديرو؟ هنا إلا وحدنا المقامات جينا 4 moins 1 sur 4 divisé par 2 sur 3 moins 1. عندنا هنايا 4 moins 1 égale 3 sur 4 هي 3 4 fois 3 sur 4 divisé par 2 sur 3 tout moins 1. هنا شفنا 4 مع 4 il nous reste 3 divisé par 2 sur 3 tout moins 1. هادي شنو غادي نديرو ليها 2 sur 3 غادي نتخلصو من هاد moins 1. لاحظوا معايا a sur b tout puissance moins 1 هي b كنقلبو b sur 1 هي l'inverse ديالها puissance n. عندي هنايا 2 sur 3 puissance moins 1 هي 3 sur 2 puissance 1. puissance 1 هي 3 sur 2 alors هي 3 divisé par 3 sur 2. كنعرفو هنايا في لي فراكسيون لي نومبر راسيونيل كنا شفنا بلي الا ضربنا عدد مقسوم على عدد شنو كنديرو 3 مضروب في المقلوب ديالو 2 على 3 3 فوا 2 sur 3 الوغ هي 3 فوا هاد القسمه كتولي فوا 2 sur 3 هي 3 فوا 2 6 sur 3 égale 2. متفقين؟ on va passer au B. غندوزو ل B. عندنا B égale 3 sur 5 moins 4. غادي نحاولو نخرجو ما بين الداخل هنايا بداخل الأقواس باش نقدرو نسامبليفيو هاد ليكسبرسيون ونكالكوليوها فوا 2 fois 3 puissance moins 1 هي 1 قلنا sur 3 tout puissance moins 4 fois 5 exposant moins 2. alors 3 sur 5 puissance moins 4 هي خلوها هي 2 sur 3 puissance moins 4 fois 5 puissance moins 2. alors دابا شنو غندير؟ عندي هنايا moins 4 عندي moins 4. لاحظوا معايا كنعرفوا هنايا ديك القاعده اللي كتقول لينا a puissance n فوا لا هنا الشرط ديال عندي a puissance n في b puissance n هي a في b 2 puissance n هي اللي غنطبقو هنا
لاحظوا عندي هنايا لي زيكسبوزون سون تيغو. هنايا في القاعده ملي كيكون عندنا لي زيكسبوزون سون تيغو كنحتفظوا كنضربوا لي باز، كنضربوا هاد لي باز بيناتهم. راه ديما تنرجعوا للدرس كنضربوا هاد لي باز. شنو غنديرو 3 sur 5 fois 2 sur 3 tout puissance moins 4 fois 5 puissance 2. دابا نحسبو 3 fois 2 عندنا 3 عندنا 3 فينا 3 مع 3 تبقينا 2 sur 5 tout puissance moins 4 fois 5 moins 2. شنو غادي نديرو هنايا عندي 2 sur 5 tout puissance moins 4 fois 5 moins 2. عندي هنا هاد 5 كتشبه ليا هنايا، غادي نحاول نفرقها، نتخلصوا من موان هنايا في 4 نقلبوها هي 5 sur 2 غتاخد هنايا 4 2 4 fois 5 puissance moins 2. نقدروا نكتبوها على هاد الشكل. هادشي اللي درنا هنايا هي القاعده اللي كتقول لينا a sur b tout puissance n، هي a puissance n sur b puissance n. هادي خدات 4 وهادي خدات 4. علاش حنت قلبناهم ما بقاتش عندنا موان 4؟ الوغ عندنا 5 puissance 4 exposant 4 fois 5 exposant moins 2 sur 2 puissance 4 هي على 2 puissance 4. الوغ هنا نقدروا نطبقوا عندنا لي ميم باز. الوغ نقدروا نجمعوا لي زيكسبوزون. هنا غنجمعوا لي زيكسبوزون. علاش؟ عندي هنا ديك العلاقه اللي كتقول a puissance n fois a puissance m، هي نحطوا لا باز كما هو ونجمعوا لي زيكسبوزون n plus m. داكشي غنديرو هنا 5 exposant 4 moins 2 sur 2 puissance 4 égale 5 4 moins 2 5 exposant 2 sur 2 exposant 4. alors هنايا غادي نحسبو. عندي 5 puissance 2 5 fois 5 égale à 25. عندي 2 4 fois 1 عندي 2 fois 2 fois 2 fois 2 2 fois 2 4 4 fois 2 8 8 fois 2 16 25 sur 16. On va passer maintenant au C, à l'expression C. دي سي. لاحظوا السي هنا سي عندي 10 sur 7 puissance moins 1 moins عندي moins 3 sur 2 puissance 2 fois 0,3 exposant moins 1 tout exposant moins 2. شنو غنديرو؟ غنخليو الكروشي 10 sur 7 moins exposant moins 1 moins 3 sur 2 exposant 2 fois 0,3 ممكن نرجعوها 3 sur 10 نرجعوها 3 sur 10 راه هي 0 moins 1 tout moins 2 10 sur 7 moins 1 moins عندي هنايا موان 3 sur 2. هاد موان 3 sur 2 نقدروا نتخلصوا من الموا. علاش؟ حيت عندنا هنايا ليكسبوزون بير زوجي ليكسبوزون زوجي. لاحظوا عندي هنا موان 3 sur 2 tout puissance 2 كتساوينا هي موان 1 fois 3 sur 2 tout puissance 2. متفقين؟
هنا هاد موان 1 هنا هاد عندنا هنايا ليكسبوزون زوجي، الوغ غادي يكون عدد زوجي موان 1 في موان 1 يتيكال 1. الوغ غنتخلصو من الموان غيمشي لينا، تبقى لنا 3 سور 2 2 بويسونس 2 فوا هادي نقدرو نقلبوها تولي 10 سور 3. ما عندنا هنا موان 1 غنقلبوها الوغ عندي هنايا غنضربو عندي 3 بويسونس 2 سور 2 هي 3. دونك نكتبو 10 سور 7 موان 1 موان عندي هنا 3 فوا 3 2 فوا 2 هي 4 2 فوا 2 هي 2 بويسونس فوا 2 فوا 5 نديرو نفككوها 10 سور 3 نمشي ل 3 مع 3 عندنا 2 مشينا هنا مع 2 شنو غيبقى لنا؟ غيبقى لنا هنايا 10 سور 7 2 بويسونس موان 1 موان عندي هنايا تبقى لنا 3 فوا 5 سي 15. هنا il nous reste le dénominateur et il nous reste 2. شنو نبقى لنا 15 سور 2 موان غادي نحاولو نفككو غادي نتخلصو من هنايا من الموان في ليكسبوزون تولي 7 سور 10 موان 15 sur 2 2 puissance moins 2. alors هنا نوحدو المقامات غنضربو 7 sur 10 غنضربو 2 fois 5 2 fois 5 باش نحصلو هنا على 10 et 15 fois 5 2 exposant moins 2. لاحظوا هنا نديرو العملية عندنا 15 fois 5 5 fois 25 5 fois 7 moins عندنا 15 fois 5 c'est 75 2 sur 10. عندنا هنايا عندنا 7 moins 75 تعطينا هي 68 moins 68 sur 10 2 puissance moins 2 égale عندنا moins 2 غادي نقلبو هنايا يولي لنا 10 sur 60 moins 68 2 puissance 2. متفقين؟ سالينا هنايا سي غادي ندوزو لدي. هنا on va passer غادي نرجعو نصايبو الدي. عندنا الدي عندنا 125 fois 49 fois 8 sur 50 exposant 3 fois 7 exposant 2 tout exposant moins 4. شنو غنديرو هنا؟ عندنا 125 نقدرو نرجعوها هي 5 puissance 3 2 puissance 2. عندنا 49 هي 7 exposant 2 2 exposant moins 4. عندنا 8 راه هي 2 exposant 3. 50 exposant 3 هي 5 50 نقدرو نكتبوها على 5 fois 10 2 puissance 3 fois 7 exposant 2 2 exposant moins 4.
مزيان. غنتخلصو هنايا من 7 exposant 2 to moins 4. عندي عندنا هنايا غتبقى لينا 5 exposant 3 fois 2 هي 5 puissance 6 fois 2 exposant 3 sur هنا 5 غتاخد 3 ولا رجعنا للقاعدة fois 10 exposant 3. الوغ هنايا غنطلعو هاد 5 هنا غتولي 5 exposant 6 fois 5 exposant moins 3 fois 2 exposant 3 sur 10 exposant 3. هنا عندي هنا les mêmes bases, alors 5, 6 moins 3 égale à 3 fois 2 exposant 3 sur 10 exposant 3. Alors, عندي هنايا 3 on a 3 اش غنديرو 5 fois 2 2 puissance 3 sur 10 puissance 3. 5 fois 2 c'est 10 exposant 3 sur 10 exposant 3. Alors, le résultat c'est 1. 10 sur 10 exposant 3 égale à 1. غنكونو وصلنا الآن النهاية ديال الفيديو. تلاقاو في الفيديو الجاي إن شاء الله. إلى اللقاء.